راقدين تحت البلاستيك ونتغطوا بالبلاستيك. لو كان لا راقدين تحت. في الصيف كيفاش ديروا؟ في الصيف راحنا قاعدين في الماء في النو واحنا متغطين بالبلاستيك. مكان لا يصلح حتى لعيش الحيوانات. تقطن عجوز رفقة زوجها الطاعن في السن وتسعة من أبنائها، الذكور منهم يضطرون للمبيت في هذه المغارة. واه زوج يرقدون. وسكننا الملحقه، من طاحت عليا الدار سكننا الملحقه، وكاع اللي كانوا معانا حنا خمسة تاع الناس كاع عطاوهم سكاني، غيانا هما اللي فرزوني. نبكي على صحتي اللي مشات وربينا راحت باطل. ما واحد قلع باباه وما يستاهل صغار وين يدرق ويدرق وليداته. ياه علاه، الحمد لله ما عدناش. تبكي هذه العجوز على تفاصيل سنين ضاعت منها، في حين تفكر بناتها في سبيل لتخليص حياتهن ليكون أملهم عبر النهار لقلوب محسنة تحن عليهم.